وعن أبي عبد الرحمن عبد الله بن مسعود رضي الله عنه قال سألت النبي صلى الله عليه وعلى آله وسلم أي العمل أحب إلى الله تعالى قال الصلاة على وقتها قلت ثم أي قال بر الوالدين قلت ثم أي قال الجهاد في سبيل الله متفق عليه كأبو عبد الرحمن عبد الله بن مسعود رضي الله عنه يتذكره الله صراحة يولد الله جونا يا الله ملكتنا عليه الصلاة والسلام أيقاتشو الله زن تودجو نصرة بتأم تودجو نصرة الله زن من النبي طيقاتشو قال الصلاة على وقتها صلاة جيران تطبقوا شرطان أركانوتشان واجبوتشان سننوتشان أبوتو صلاة قد أدركوا بجيزة مسلم يتنزلزل بس تكل ما سيد من كونه أنكانه تودجوني كرنا تقبلنا من كونه له سيوكو سلسلة سبعة ما يصير كتير كل صلاته عنده زيرو أنت مولا سلسلة سبعة ثمانية ما يصير كتير دفاق أنا لي كتير لين لبو ليلا وتعمل كون لبو مركاتو पैसा عمل كون يتقبلنا تلو تودج ما دام تقبلنا تلو ينو صلاة لبو مسكن بجيزي عمل قلت ثم أي كذا بلا أتيسوس بر الوالدين لولاج للناس لاباس بقول موالنو أركضتو أري قلت ثم أي كذا بلاس الجهاد في سبيل الله بالله من قريدو مواقات كتلات كافيترس متنازل وي تكانت تصوالة وي كانت تصهر الزالي في النبيت مقادلو بالله من قال له نزال لكفر حيلاتك مواقات ما من يوم إسلام لا تقف مطب مواقات عالمية ابن مسعود رضي الله عنه محل الشاهدات وانا منفلقوا بر الوالدين الله لنا ثلاثة بقول سيازو متازم إننا نطالي متازم وقت كونوا ما سرعة انجري كاسرة يكوركم يعني إن نصرج الناس يترسوا مكوركم ما يشيلوا أنت لمو يقوى بقى يا أكم مالبيتنا يا هلا هونو متازم ولا جيج لو لازم بقول يا زوج متازم الناس اللي يفلقوا من تعافون الله شو من تعاف عند فلقوا بيقلبوا بصوب من المال جين يعترباتهم زامي قوا عتربات ياو وده زام تقلبوا ياو دينجي وده زام تقلبوا ياو دينجي وعن أنس بن مالك رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وعلى آله وسلم من أحب أن يمد له في عمره ويزاد له في رزقه فليبر والديه وليصل رحمه. كان أنس بن مالك اللي تزقبوا يلا ملكنا صلى الله عليه وسلم قالوا من أحب يودد أن يمد له في عمره إدميو انجلز رزماني انجلو ريفلقه ويزاد له في رزقه برزقه ጭማሪ እንዲኖር ርስቁ በረካ እንዲኖር እንዲጨመርለት የሚፈልግ ሰው فليبر والديه ለወላጆቹ በጎ ሊሆን ወሊያሲል رحمه ዝምድናን ይቀጥ አለ ሳይዳችን فليبر والديه ወላጆቹ በጎ ሊሆን እድሜው እንዲረዝም የሚፈልግ አለ ሪዝቁ እንዲበረክት የሚፈልግ አለ የማይፈልግ መቼስ የለም ስለዚህ فليبر والديه ወላጆቹን ያስደስት ወሊያሲል رحمه ዝምድናን ይቀጥል አይቁረጥ ዘመዱን ይጠይቅ አባትና ብቻ አይደለም ዘመዶች ሌሎችም አሉ እነሱ ይጠይቅ ጠይቅ አላህን ፍራ አትኩረት አንቺ እህቴ ይለሽ ዝምድናን ቀጥይ አላህን ፍሪ አትኩረት እናትሽና አባትሽ ወይ አንዱ
ካሉ ጥሩ ነገር ላይ እድሜሽ ይረዝማል፣ በረካ ይኖረዋል። ዝምድና ከቆረጥ አላህ ይቆርጣል። ለወላጆች በጎ ማድረግናል እዚህ ያደርግላል ለወላጆች። በዚህ ላይ አንድ ታሪክ ልጠቅስላችሁ ፈልጋለሁ። ምንድነው? አንድ እናት ነበረች፣ ሁለት ልጆች አሏት። አንደኛው በጣም ሀብታም ነው፣ ብዙ በጎች ብዙ ፍየሎች ምናምን አለ። አንደኛው ከእናቱ ጋር የሚኖረው የቀን ስራ እየሰራ ያገኛት ገቢ ሄዶ ሰራቱባት ለእናቱ ይሰጣል። እንደዛ እያለ ነበር ኑሮ የሚገፉት የነበረው። አንድ ቀን እናቱ ልጆቹን ጠራችና እንደው አምሮኛልና ስጋ እስቲ ስጋ አምሮኛል አለቻቸው። እናቶች በዛት የሆነ ነገር ሲፈልጉ በአሽሙር ነው የሚናገሩት እንጂ በቀጥታ በደፈነው ስጋ ግን እንደዚህ አይሉ። በአሽሙር ነው ሲያዙም በአሽሙር ነው የተላሉ እና ያኛው በጣም ብዙ በግ ያለው ባልሰማ ይቆሰቁሳል ይሄዳል። ያኛው ደግሞ ወዲያው ተሰቃጥ ብሎቶ ይፈንሰራ ሰርቶ ባገኛት ገቢ 1 ኪሎ ስጋ ገዝቶ አፍርድም ይዞ መጥቶ ቀጥታ ዱባ ያደረገ ራሱ ሰርቶ አብስሎ ለእናቱ ነው ብሏል። እናትየው በጣም ከልክ በላይ ደስ በተመገበች ልጆቼ ሊመረቃቸው አለችና ጠራቸው። ከዛ ያ ስጋ ገዛላት። እንደው አንተን አላህ እድሜህን ይጨምርልህ፣ ምስኪንን ያሳልህ፣ ዱንያ እግር ትከተል ትለዋለች። ያኛው ደግሞ በዱንያ ብዬ ያለፈው ብሎታው አንተም ዱንያ ይብዛልህ፣ በረካ አይኑር፣ እድሜ ይጠራል። ይህንን በተናገረች በ15ኛዋ ቀን ህይወቷ አልፏል፣ ሞተች። ከዛ ያ ልጅ መጥቶ ወደ ከተማ መጥቶ ሀብታም ሆነ ማለት ነው። የእናቱ ዱዓ ግን ያኛው ዱንያ ያለው ግን እዛ ገጠር ለገጠር ጋሪ ሆ እያሉ ነው የሚነዳ ሰው ሆነ ማለት ነው መጨረሻው።